شاعري آهي. جهڙو ماڻهو تهڙو ناڻو، هرڪو پنهنجي اگهه اگهاڻو. جهڙو ماڻهو تهڙو ناڻو، هرڪو پنهنجي اگهه اگهاڻو، جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، سو ئي ماڻهو موتي داڻو. ڪنهن جي ٿي هت ذات وڪامي، ڪنهن جي ٿي هت بات وڪامي، ڪنهن جي ٿي هت رات وڪامي، ڪنهن جي ٿي هت ڏات وڪامي. هيڏي وڪري جو نه وڪاڻو، پوء هيڏي وڪري جو نه وڪاڻو، تنهن کي مليو جيل ۽ ٿاڻو، جهڙو ماڻهو تهڙو ناڻو، هرڪو پنهنجي اگهه اگهاڻو، جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، سو ئي ماڻهو موتي داڻو. ڪنهن جي ٿي ته رت وڪامي، ڪنهن جي ٿي ته ست وڪامي، ڪنهن جي ٿي ته پت وڪامي، ڪنهن جي ٿي ته مت وڪامي. هيڏي وڪري جو نه وڪاڻو، تنهن کي مليو جيل ۽ ٿاڻو. جهڙو ماڻهو، تهڙو ناڻو، هرڪو پنهنجي اگهه اگهاڻو. جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، سو ئي ماڻهو موتي داڻو. صبح ۽ سانجهي، پيئندي ڪانجهي، منشي مور نه وڪيا مانجهي. ابراهيم منشي جي شاعري آهي ته هاڻي هي جيل جو منظر آهي جڏهن ڪانجهي ڏني ويندي آهي جيل ۾ هڪ رٻ ٽائيپ شيء هوندي آهي جيل ۾ جيڪا ڏني ويندي آهي ته ان حوالي سان آهي ته صبح ۽ سانجهي پيئندي ڪانجهي منشي مور نه وڪيا مانجهي مصري ماکي کانڀ مٺا مون اهڙا ڪي انسان ڏٺا مون قول عزم تي قائم رهندي گهوٽ قبولي هليا گهاڻو، جهڙو ماڻهو تهڙو ناڻو، هر ڪو پنهنجي وڪاڻو، جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، سو ئي ماڻهو موتي داڻو. ڀلا وڪامي ويا اهي ڪيئن؟ جيڪي وڪامي ويا انهن لاء ته تون بي ضمير آهين، تڏهن امير آهين، پئسي جو پٽ سڏائي ڪنو خمير آهين. تون بي ضمير آهين، تڏهن امير آهين، پئسي جو پٽ سڏائي ڪنو خمير آهين. آئون به اوڙو ماڻهو ۽ تون به اوڙو ماڻهو، هر موڙ تي ڏسي وٺ ناهيان اڃا وڪاڻو، مون کي به گهرجون آهن پر عزم آ اباڻو، اڙي پيء ماء کي پٺي ڏئي تون ٿيو وزير آهين، تون بي ضمير آهين، تڏهن امير آهين، پئسي جو پٽ سڏائي ڪنو خمير آهين. چيري جي لوڻ لائين ته به لڙڪو ڪونه لڙندا. چيري جي لوڻ لائين ته به لڙڪو ڪونه لڙندا، اڳ پوء اسان جهڙا آهن سوري تي يار چڙهندا، ايندا ڪي جوان اهڙا منهنجو نظم پيا پڙهندا، چوندا ته واقعي تون حافظ حق جو فقير آهين، تون بي ضمير آهين، تڏهن امير آهين، پئسي جو پٽ سڏائي ڪنو خمير آهين. آخر ۾ آئون هڪڙي. ڪنهي وٽ گوڏ ڪانهي ڪا، ڪنهي وٽ روز نئين گاڏي. ڪنهي وٽ گوڏ ڪانهي ڪا، ڪنهي وٽ روز نئين گاڏي، ٻنهي جو ساڳيون آ ڏاڏو، ٻنهي جي ساڳي آ ڏاڏي. اگهاڙي پيرين ٻئي آيا هت ڌرتي جي دامن ۾، وڏي بي واجبي ٿي آ ورهاست ۽ ورهاڱن ۾، هلي ڪو پيرين اگهاڙو ٿو. هلي ڪو پيرين اگهاڙو ٿو ته ڪو اچي ٿو اڏامن ۾، ٿيو ڪو پنج دفعا لاڏو، نه ٿي ڪا هڪ دفعو لاڏي، ٻنهي جو ساڳيون آ ڏاڏو، ٻنهي جي ساڳي آ ڏاڏي. جمهوريت جون به ڪئين جنسون هت جوڙين پيا جابر. جمهوريت جون به ڪئين جنسون هت جوڙين پيا جابر، نوان ٻج آڻين نسلن جا ٻيڙو ٻوڙين پيا جابر، بنيادي حق وارن کان ته منهن موڙين پيا جابر، اسان جي ليڊرن جي اک ڪڏهن ڪاڻي ڪڏهن ٻاڏي، ٻنهي جو ساڳيون آ ڏاڏو ٻنهي جي ساڳي آ ڏاڏي، اوهين جي مڙس ماڻهو ٿيو ته دشمن کان درياء واريون. اوهين جي مڙس ماڻهو ٿيو ته دشمن کان درياء واريون، ائين معذور ٿي ويٺا ته ڪيئن ٿا پوء ٻچا پاريون. اوهين حافظ جي هڪ ٿي پئو ته ڪانهي ڪابه شيء آڏي، ٻنهي جو ساڳيون آ ڏاڏو، ٻنهي جي ساڳي آ.